السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سئیں ماشاءاللہ، الحمدللہ، اساں شادی والیاں پنج دیاں پنج چارپائیاں کمپلیٹ کر گھدیاں۔ اے آخری کھٹ ہئی اور اے بزرگاں دی فرمائش ہئی کہ اساکوں ٻوٹے والی کھٹ بݨا تے ݙیوو، تاں اساں اے ٻوٹے والی کھٹ وی الحمدللہ تیار کر گھدی ہے۔ میݙے دوست جیڑھے پریشان ہن ڈالی والے ڈبل مور ݙیکھݨ دی خاطر، انشاءاللہ کل ہی اساں اوکوں اسٹارٹ دوبارہ کریسوں اور دوستاں کوں ݙکھیسوں۔ اے چارپائی اساں آخری کمپلیٹ کیتی کھڑوں۔ ہیں ٹائم تقریباً 10:30 the time تھی ڳئے رات دا، تاں تھوڑی رات لائٹ دے اتے تصویر تھوڑی بہترین نظردی پئی، تاں میں آکھیا چلو دوستاں کوں تھوڑا ایں چارپائی دا وی نظارہ کرا گھنوں۔ اتھاں اے اتھوں نزدیک کنوں وی تساں ݙیکھ گھنسو۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت چارپائی بݨ ڳئی ہے ساݙے انداز دے نال، ٻہوں خوبصورت ہے۔ دوست ݙیکھ سڳدے ہن اور کمنٹ دے اندر ساکوں ݙسا وی سڳدے ہن آیا کہ ڈیزائن ساݙی کیویں بݨی ہے۔ تاں میں دوستاں کوں ریکویسٹ کریساں کہ ساݙی ویڈیو کوں ݙیکھن وی لازمی اور ساݙے چینل کوں سبسکرائب کرن۔ تاں خوبصورت ڈیزائن ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ دوستاں دا ٻہوں ٻہوں شکریہ ہوسی۔ تساں ایں time life of Punjabi village YouTube ساݙا چینل ݙیہدے پیو۔ تاں میݙی بھرا والا بھراویں کوں، دوستیں کوں ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو اور اچھی توں اچھی ڈیزائن ݙیکھݨ واسطے انشاءاللہ تہاکوں ایں چینل اتے ہر قسم the design مل ویسی۔ تاں انشاءاللہ جو دوست رہنمائی گھندے پن بھائی محمد آصف صاحب دی فرمائش دے اتے اساں ہک ویڈیو بݨا گھدی ہے، او وی انشاءاللہ کل تقریباً 11 وڄے اساں اپلوڈ کر ݙیسوں۔ تاں میݙی ولا دوستیں کوں ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو دے اتے کمنٹ لازماً کریسو۔ ایں چارپائی دے متعلق وی ساکوں ݙسیسو آیا کہ ساݙے گلدستے اور پھول، سٹار پھول جو اساں بݨائے ہے، ایندے بارے دوستیں دی کیا رائے ہے اور کیویں ہی اے خوبصورت لڳدے پن۔ تاں نیکسٹ ویڈیو تک میں دوستیں کنوں اجازت چاہساں۔ اللہ حافظ۔